الا ايوا كنا استقوا ثلاثه سمسلي دومران جيغور تاع في كلت النظام شي دين في جيم نتدولت نعد البلوس الساقي اذا زوال بقى كان في دنيا تبع ديك مباقي زاد كنت تصور رض يعني تلعبوا اذا جيم غادي تموت من فرنسا دي باسي سيرور في كوال يعني تمغليك الغي تروح واكل ولهاش ايوا كنت تبع شي تطوح لي ريزولتا دي نيت موت نتزاير ني غلا تسوي فيرشو لي ريزولتا لا جي اسكا parce que j'ai aska ce que ce milliard dans le club bino le club bino les collections je suis de qui regarder ça d'acte نيرت سكيلينا ذاك نروح الدار ذاك تموت من فرنسا شحال ديال تنساد العمري 13 سنه كوم 13 دونك 13 سنه السنظ مليح عمي المزين اللوان ني ودي يعني تيندي ونين يعني لا جينيراسيون اينيك ايمي نوك تيركا ذا سيريمي وكنا تروح اين لا تقرص يبوس هذا الصغ اللواني انت راه راجي سكان على بصح اسم ما كان جونيث اللي 13 سنه مزيف نتقسي على البالون هكا اللي فدرت نتقسي على البالون اللي فدرت اون ريف توجور لا جي اسكا اون ريف توجور لا جي اسكا ما في يدي ثمكت يموت القبائي حي جي اسكي تصنط فوالا عندك ديضا تواليد جوني فيغ جوني فيغ قدام فوالا ايوا كنا كيتفكا كنستقسم بعد الغلا كيرك حريشنا النظام الزرق ذاك اتاسوم سلايك تزال تقريا كيو تربعث لا جيسكا يزمر الحال واش هادوك الطنش تاعي هاد ساو الناك دمام فغانا داك هو تربعث لا جيسكا فغانا يوكنا دار نوريك تشيني ثا مو سني كاينه لا الزياده تاع لا جيسكا في السلايد كاين نبر تربعث لا جيسكا ني غادا هذاك لا جيسكا يو دي كونتاكت ديتابلي هاك لا جيسكا يو دي كونتاكت ديتابلي ماتنو جو سوري با او دير بلوس باسكو جون سي با بلوس دونك On est dans l'attente. Des négociations. Voilà, en négociation, on est dans l'attente. Je sais que la GSK, ils sont rentrés en contact avec mon manager et avec moi-même. Donc maintenant, on est en train de voir. Mais tu as dit que c'est un téléphone que tu as dit Non, je le dirigeant de la GSK, c'est ça. دونك اللي دوم سلاي اللي دوم سلاي سوا سوا خطر خطر اليوم ميورا كتوي تربع لا جيسكا قنا سكولي بالي كتشيني سي الميم بوست اي سورا راك تشوك ميورا راكي ايفان داك نويت غيمي تربع لا جيسكا بلا شك هاد بول كوا با كتشيني حتى سير مينيك سير مينيك اسبو ساكي ليسبوار انيك وكنا تحضر تربع لا جيسكا تبغيض يعني ها تبغيض ولا داك تشيني سورا لا جيسكا سا ريفوز با سا ريفوز با اكزاكتومون يونيس باسكو سان كلوب دو كير سان كلوب دو كير Et tu vois, avant d'y aller dans un club, il y a qu'à s'adresser des dirigeants, il y a qu'à faire les négociations avec lui. Tu vois, des contacts ont été établis avec la GSK. Tu vois, je ne saurais pas te dire plus que ça. Je ne saurais pas te dire parce que je ne sais pas. زري غا كي دي هضر نوك لي ماناجير نون فوالا تافير بليس هضر تافير بليس سا لا بيتي دي ايو لي ستيغ لي زري كان زاب لي نيغوسياسيون لانت لي نيغوسياسيون لانت اقلا اون كونتاكت تو سامبلومون اون كونتاكت كي سيرفا فلاجيسكا شو كان زري غدا كان هضر غيدك اون دور دو ليميسيون زري غدا كان ما الا كري الا دو ونشتاكي لاجيسكا اما كنك تشورك خاص مالي دي فرنسي تورا رو مالي لاجيسكا اورا تروحو ماذا بك يعني تروح هذا وكنت تسوي راضي لاجيسكا بيان سور لاجيسكا سي ان شوا افير دو صح كو ديجا الكونترا سي امبورطون دو الفوتبول يفو سافوا اي ابري سي الى شي حاجه يبونشي لا بالونس جي اسكا يا توجور لو شوا دو كير لو شوا دو كير جي اسكا سو سميلي راه مش تاعك ني شنيا حمير جي اسكا الكل اما يوثينو امزو اغول الفوتبول جي اسكا دايور مدان حكيم حكيم فوالا تسليم فلاس تسليم فلاس Et voilà, donc la GSK c'est un club de cœur. Voilà, à ce moment-là, quand on a été en train de se faire, on a été en train de se faire, on a été en train de se faire. Exactement. C'est une douce douce. C'est une côté de Tizéhevel. Tizéhevel, d'ailleurs, ça va se dire, donc tu feras une émission avec eux. C'est une douce douce, c'est une douce douce, c'est une douce douce, c'est une douce douce. يعني في نوت الدب خاك نقرا اكزاكتومون ومن بعد سينا كي توصل ومن بعد سينا كي توصل دار ذا كيم توصل على ذا كار ثمورس ثمورس فرنسا فرنسا وقبل كان هذا توالض تكشمض ديك رك حريشنا النظام على دغا ثورا رض ديوس نتا ربعات النظام ماشي من ولا تلي قبل دي لومون بصح لا فغامين دي لومون فغامين دي لومون دايوغ هنا السنه هنا حسني يبدا حسن يبدا ما كنيك تشوف هنا دي لومو دونك ميوسان وشوك الحسن يبدا ميوسان امجي ما سامش طوح امجي ما سامش طوح مي امجي ما سامش طوح نكا فوالا اي تاكي لي كونساي تو سا تخسر
Et sur après on va passer la saison, il y a deux ans on va passer parce que des Le Mans pour y aller en première division, c'est un peu difficile. C'est un peu difficile parce qu'il y avait du monde. C'était bouché à mon poste. Donc je voulais rebondir en national. Et en national, c'est un bon club. C'est un bon niveau. National en France, c'est l'équivalent de la troisième division. C'est un bon niveau. Et pour avoir plus de temps de jeu. Et au Knaïfkin, plus de temps de jeu. Donc c'est un choix sportif. C'est un choix sportif. C'est un choix sportif. Exactement. Donc, il y a un choix. Il y a un choix. Il y a un choix national. Il y a un choix. Voilà. Il y a un choix. Il y a la carrière. L'avenir. Exactement. Voilà. L'avenir. Villemont ou Laro. Villemont, l'avenir. L'avenir. Les matchs, nous avons maintenant la CFA. Villemont. Et la deuxième année, le contrat est nous. Nous avons les professionnels. Mais c'est de l'air d'Allemand, c'est à 18 ans. 18 ans. L'avoir deux ans d'Allemand, donc à 19 ans. Il y aura 17 ans, 18 ans, 19 ans, il y aura d'Allemand. Au début, la formation est de la CFA. La deuxième année, l'air que les professionnels sont entraînés à Yedson. Mais ils ne m'ont jamais donné la chance de l'avoir le match de la Ligue 1. Donc, c'est pour ça, il va y avoir la seconde année d'Edon. Il va y avoir de faire le club d'un bon niveau. D'ailleurs, il y a le temps de jeu. D'ailleurs, il y a le temps de jeu. C'est un rémané. Il y a un passé pratiquement parce que nous sommes nous sommes là, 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 nous sommes entraîneur ou que des murs nous coûtent les dents d'inna sur un des murs en dima c'est le moment donné c'est le joueur qui incarne des effectifs édictement de Guanari souvent remplaçant c'est là souvent titulaire de toute façon on est matière dans un club c'est le coach qui redemande les choix tu montres tes qualités à l'entraînement tous les jours. Et après, il fait les choix. C'est vrai que ces derniers temps, j'étais titulaire. Là, depuis le début de saison, je suis titulaire. Le coach, il compte beaucoup sur moi. Il compte beaucoup sur moi. Et voilà, il compte beaucoup sur moi. Surtout qu'au début de saison, on a eu des problèmes en défense. Sachant que je n'étais pas là parce que j'avais... compte beaucoup sur moi. Au début de saison, c'est vrai qu'on a eu un départ assez difficile. Ouais. On arrive à trouver le jeu, nous fait maintenant, chouette, qu'on a dit aller daraja. Voilà, l'objectif c'est la montée, hein. Non, le maintien. L'objectif maintien. Premier, le maintien déjà. Maintien, allez. La sève, le classement, c'est le maintien. Exactement. Voilà, très bien. Est-ce que quand on a fait la JSK, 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 أم كده تسوي لي أنا درنوض الحاجة بجديد إثر بعث لجيس كالحسابي لك أنت تسوي لي در أزن درنوض جديد إثر بعث هاجي إنك اللي كان اللي تينو ملشة سن ملشة ده شو اسمه غدا وياه اسمه غدا وغ لا ديفونس لا ديفونس أسلس إني لحظني أسلس إكزاكم ذل سلس سلس لا ديفونس ولكن الأوبجكتيف هو سمع كنا على الأدفارسير لا سوليديتي ديفونس فكان سنقا في غير plus en apport offensif parce que voilà Hamia d'ailleurs de temps en temps mal avant latéral droit on a mal lire sur les corners sur Caron on a marqué sur les buts sur Caron on a les coups francs voilà c'est l'une des spécialités les coups francs donc je me rase d'abord des choses avec بعد وفعلا كان يخدم كاس شخصي خطر زرع ذاك ونودي تسوي لنا اشتاقيه فهم النعم مليح يمسليني ذاك دي لان خشيلو لو كريم ضبرن تربع في لاجيسكا حملا راح شتا شي طاح ما هو شي غبي قلت في روشو ما في لك شي ونيس ما هضره ينسن على كل حال زري هذا شو ديد النان فكان خشيني زري غير ذا شو ذا مسلاي ام كي دي لا غيرسن يا درف كي راسنا سيرم بلي كي سني راسن ما كلشي داك نوات الحال ويا قبل بيان سور هذه اللي غتربع في لاجيسكا نهضره ونيسك ذا لكن يدنا لي كونتاكت اون ايتي تابلوك لاجيسكا
هضرنا مع الجيرين وهضرني يديني كينيا مي اون نهضر اون بلان نيغوسياسيون دونك واش نفكي على لا بارول لي نونا على حاجه مي تتقلد الفغي كون مي الفغي وجياسكا حمل جياسكا دونك جياسكا كنيك دنيا بغدا مزوري سا سوفيز با سان كلوب كي سوفيز با دكور ا دي كونديسيون دي نورمال سي سا القرن تورا دفخ اثرار اكيد دي ديتفانا كثا اكزاكتومون شكون فاحيد في كانيو استقصي يا درت مسلا يدوك وصل غمايل كان تورا ذاك دي باسي سيرور قبل يا كان ذاك فكن ما يذكر الا واش ويلان ان فيت دوبي كي اي اون اون انونس دو بريزيدون دي بريزيدون دو باسي il nous a donné sa parole comme quoi on est libre toujours sous contrat à passer sur heure sont libres d'accord sont libres s'il y a un club qui vient les chercher au mercato ou voilà qui vient les chercher au mercato donc depuis depuis que le président il a fait l'annonce depuis que le président il a dit que voilà il a donné sa parole qu'il n'allait nous libérer s'il y avait une proposition de d'un club d'accord c'est depuis ce jour-là que j'ai reçu pas mal de contacts. D'accord. Voilà. Il y a eu des contacts qui ont été établis avec les clubs que je t'ai cités. Mm-hmm. Je ne t'ai pas cité en détail, mais tu les sais, tu les connais. Mm-hmm. Qui ont pris contact avec mon agent dans la GSK. Mais qui est vrai dans la GSK ? Qui est le vrai ou le qui ? Le vrai qui est dans la GSK. T'as l'air, c'est qualité, l'exemple. Non, mais qui est le vrai dans la GSK ? La GSK n'est rage. C'est un club qui ne se refuse pas et c'est un club... الكلوب بيغلان ديك دامنيو سي سيميلير دام شطوح جي اس كات سوبورتير جي اس كا جي اس كا ابري فوالا سا سري ان اونور سي ديجا اون فيرتي ديجا سي اون فيرتي جي اس كا تانتيريسي اوري سي ان ريف دو غوس سيميلير دام شطوح سي ان ريف فوالا فاكي تفكر نسقسي اي فاد شتي طوح يود الماو زرا راكمك تجيض ديما تقبيلي تينيك تشبح هكاكي تهدرت هدرت ديما نوزري غير خاطر خطر وحال ها مازال تهضر ما كني يعني على شني البث دواله ولا تايونس تصرف كاع تصرف كاع زعما سمين لا مشطوح بابا يما توجور ميم كاين نفس الفرنسا توجور تقبل عليك خوام ديك خوام تقبل عليك وكو ديما ولا تقبل عليك وكو دي حبابي نو تقبل عليك توجور دونك تصرف كاع يونس تصرف كاع تصرف كاع كاين وتروح حارث الجات بون يفو لا غاردي جيت كان معليش تمو سني هذا تصفغ هذا توالي هذا تلمض شكون يلها تني للساس هذا الساس خطر بلاش نسيتي كيعاون تبض عند الطاكه ثورا ايوا نسينا كني قدنا نتصرف كاع هذا هذه اللغه اللي جودنا دونك وزمي غير تنتو وزمي غير تنتو اذا خاصك لي فرونسي انت عايشه انا خاص نروح ثم غنيظن القبائل لا اذا من النار اظن تقن فلان فوالا وزر هذاك اللي باسي سيرور فوالا كان كيف كان بعد دولين سمري دي عندي الروبورتاج نيت نسليك ما شاء الله ماشي واحد كيف اللي كان الجزائري ها الى يون الى فين اكسبيريونس ونتبعت داخل النير قناه كمال كمال رمضان يلعب كمال رمضان يلعب يعدى اون اكسبيريونس جوستومون دي لوسما دا لعب لوسما لعب سي مو وقت هذا لوسما يا بري يوغا لو دا يوغا دا فرنسا بوفي صح داو كمال صافي بليزير مع لعب دون ان كلوب عند لي الجزائريان باسكو لا الخاوه لا الخوان تمسفهم يزران لي كاليتي نو يزران لي ديفو نو كيف كيف دونك يا بلوس دو كومبليسيتي صافي توجو بليزير ماشي ميم قران فوالا اي سكربو نسقس هذه نادي باسي نفد ذاك ما كنتكش مغار ولا ولا نسن عندها تعدى جيغو جيغو داير جيغو قارنا جيغو ماشي جيغو تاع كفونا راه ديميتيف كيف بزاف مقار جيغو تاع انا كاين جيغو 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 يساوي يعجبك الحال ما اللي يحمل لك كني دي مناطني دي باسي ولكن بيان سور صافي توجور بليزير ما كاس لا حضرت عيني حن في الليل صافي بليزير باسكو نتقسي لا لومبيونس يعني كي شو ان غارسون حمل هضره حرب على الغاشي نتقسي مي ابري ما ثلاث ديال الستاد سي دو سيريو دونك تلاقي ان بون امبيونس ديال الفيستيير نتصلصا لي كيلون شويه لا لا شويه لومبيونس اكزاكتومون